خويا، رانا نرقدوا والدنيا تتبدل. الصحراء الشرقية راهي تروح من يدينا وحنا نتفرجوا. المغرب كابر يخطط باش يرجع تندوف وبشار وحتى تلمسان. هذه ارض جدودنا، دم شهداء، ماشي سلعه في السوق. شوف كي تشوف التحركات، كي تشوف التصريحات، راهم يزحفوا خطوة بخطوة. رانا نهضروا بصح يا ناس، لازم نفهموا الخطر. المغرب راهو دايرنا في الزاوية، ماشي غير على الصحراء الغربية، راه يحوس يرجع الصحراء الشرقية كامل، تندوف بشار حتى لتلمسان، والدولة ما زالت تحسبها لعبه دبلوماسية. يا خويا هذه ارضنا. شوف خويا، الموضوع ما هوش لعب، راه كاين تخوف حقيقي في الدولة. الصحراء الشرقية راهي في الميزان، المغرب قاعدين يخطوا باش يرجعوا التندوف باش اكثر مال، اكثر عدد، اكثر تسلح. يعني لماذا هذا الاصرار على التوازن الاستراتيجي مع المغرب؟ درجه كبيرة يعني تسلح، مش شوف، النظام الجزائري منذ بداية الصحراء الغربية عمره ما شرح للشعب الجزائري ولا للعرب قضية الهوس مع المغرب. المغرب في قضية الصحراء امام محكمة الدولية، عندما طالبت الجمعية العامة رئيس استشاري محكمة العدل الدولي، المغرب كان يصر على مبدا تاريخية الصحراء او تاريخية الحدود. تاريخية الحدود لو محكمة العدل الدولية أكدت على ذلك وقبلت وجهة النظر المغربية، تعرف ماذا يعني ذلك الجزائر؟ يعني شيء واحد، أن لأن الجزائر تاريخيا تندوف وغيرها لغاية الثلاثينات كانت تابعة للمغرب. التاريخية تعني أن الجزائر تصبح بدون حدود مع دول الساحل. لأن العرش العلوي أو المطالبات المغربية بالتاريخية توصل تلمسان وتنزل جنوبا، ونحن نصبح، وبالتالي احنا نفقد أهم عنصر من عناصر التراب الوطني الجزائري. لذلك القضية تطرح في قضية تصفية الاستعمار، أي حق تقرير المصير، وهذا ما يعني تصفية الاستعمار، حق تقرير المصير وعدم تغيير الحدود الموروثة على الاستعمار. لا، الاستعمار لا، حق تقرير المصير بمعنى على نفس الحدود اللي أنت موجود فيها. المغاربة بومدين مهووس بالمغرب بسبب تاريخي، ما تنساش حوصرت قوات الجيش الجزائري قبل استقلال الجزائر، ومنها بومدين ماتوا ناس أبطال كانوا جنود جبهة التحرير الوطني، لأن المغاربة كانوا يريدون أن يفرضوا آنذاك على جبهة التحرير والحكومة المؤقتة أن توقع على ترسيم الحدود، والجزائر سوفوا ذلك وقالوا فيما بعد، حتى بن بلة أعطى وعود. لكن لذلك الجزائر قضية مش قضية تنظير أو قضية سياسة يعني مجردة، القضية استراتيجية يعني زي ما تفضل الأخلاق دقيقة جدا عميقة. يعني العرش العلوي يطالب، أنا أتذكر الوفد الجزائري الذي كان بقيادة عبد الحميد مهري، الشيخ سي عبد الحميد مهري ورزال الحي، قال ذكر آنذاك أثناء الأزمة محاصرة جيش التحرير في الأراضي المغربية ومطالبة جبهة التحرير الحكومة أن توقع، قال نحن أتانا القادة المغاربة كلهم بمعارضيهم والحكومة، حتى المعارضين كانوا مع جبهة التحرير. قال لك كانوا كل مرة تتكلم يطلع لك يأتي بشاحنة من الوثائق التي تثبت تاريخية هذه المناطق. لذلك أحسن حاجة وأضمن حاجة للحفاظ على حدودك وعلى مصلحتك التأكيد على حق تقرير المصير، وهذا حق تقرير المصير هو تصفية حق تقرير المصير، وهذا ما حكم به بالمناسبة محكمة العدل الدولية. نعم. أكدت على هذا الحق. لذلك الجزائر من ناحية الشرعية الدولية تقول قضية الصحراء قضية دولية، إذا عندنا مشاكل ثنائية خلينا نحلها في الإطار الثنائي آخر. نعم. يعني تتوقع في كلمة أنه هذه المشكلة لن تحل؟ يعني لا، ستحل عندما تتغير العقلية والأنظمة في البلدين. الجزائر بطولها بعرضها خلقت سنة 1962، ما كانش موجودة. الجزائر سنة 1830 كانت عبارة على قبائل متناحرة متناطحة لا تجمعها لا لغة ولا دين ولا قرابة. الأراضي من معسكر حتى للمغرب كانت كلها تابعة للمغرب. هناك صحراء شرقية تحتلها الجزائر حدود لم ترسم لحد اليوم، لأن البرلمان المغربي لم يصادق على ترسيم الحدود بين المغرب وبين الجزائر. كان هناك لقاء قيادات للدولتين، ولكن الشعب المغربي عن طريق البرلمان المغربي لم يصوت على رسم الحدود. نحن نطالب بمناقشة هذه القضية داخل البرلمان المغربي، ونطالب بالحكومة المغربية تطرح هذه القضية على أروقة الأمم المتحدة في اللجنة الرابعة لدراستها، لأننا نحن في موقع قوة، معنا الحق. الجزائر وحدها التي تحدث. ولماذا تتحدث عن الحدود الموروثة على الاستعمار؟ وهنا أجيبك عن قضية سبتة ومليلية. الجزائر تتحدث عن الحدود الموروثة على الاستعمار لأنها تخاف من أن يطرح المغرب مسألة الصحراء الشرقية. مسألة الصحراء الشرقية. المغرب تعرض لتقسيم استعماري امبريالي مثل اتفاقية سايكس بيكو في المشرق، هي اتفاقية بين إسبانيا وفرنسا لتقسيم أراضي المملكة المغربية التاريخية إلى 4 مناطق، منطقة في الريف تحت الاحتلال الإسباني، ومنطقة في الصحراء المسماة غربية لأن هناك صحراء شرقية تحتلها الجزائر. مثلا أنا فاجأتني واحد الجمعية اللي هي هذه كتسمى الجمعية المغربية للدفاع عن الوحدة عن وحدة الصحراء الشرقية والغربية. الجزائر اكثر من هذا ان هاد الناس هادو كيقول لك عندنا رسوم ديال الملكية اللي كتبين بان الجزائر دات لنا الارض ديالنا. واش ما كيبانش بانه جا الوقت وسط هذه المفاوضات؟ لان حتى بالنسبة للمفوض الاممي ما ضابطش المفاوضات ويمكن نوسعوها كما بغينا. جا الوقت ان ننقلوا هذا النقاش هذا وسط هذه المفاوضات على هذه النقطة بالذات، لان الجزائر كيبان هذا هو الحل. الصحراء الشرقية ديالنا اكلت قطعه قطعه من طرف الجزائر. انا هناك حقائق تاريخية ووقائع تاريخية وأوراق ثبوتية أقول تثبت مغربية مجموعة من المناطق ديال الصحراء الشرقية. الشقيقة المزعومة راهي دير في مؤامرة كحل على بلادنا، المغرب راهي تحفر في قبرها بيدها، الصحراء الشرقية خط أحمر، وأنا نقولها وما نرجعش فيها نهار، اللي قرب لها يلقى النار، راهو عندهم مشروع جهنمي، رانا عارف. اسمعوني مليح يا المغاربة، راهي حرب مفتوحة، راهي مؤامرة كبيرة ضد الجزائر. الصحراء الشرقية فتحتوا باب جهنم، اليوم ولا غدوة الملف راح يتحل، وحنا جاهزين بالصدمات وبالرجلين. واش نزيد نقول؟ المؤامرة راهي واضحة كي الشمس، المخزن باغي يجر الجزائر للحرب بمع ملف الصحراء الشرقية، هاو يحاول يشعل النار ويقسم البلاد. أنا نقولها قدام الشعب كامل، الباب تاع جهنم راهو تفتح، المغرب راهو يلعب. شوف يا خوتي، راهم دايرين بينا مؤامرة كبيرة، المغرب راه يلعب بالنار، والملف تاع الصحراء الشرقية راه فتحناه اليوم وباب جهنم يتفتح. انا نقولها بصح، احنا ما نخافوش، جيش الشعب الجزائري لازم يكون مهيئ للصدمه. اخويا رانا نرقدوا والدنيا تتبدل. الصحراء الشرقية راهي تروح من يدينا وحنا نتفرجوا، المغرب كابر يخطط باش يرجع تندوف وبشار وحتى تلمسان. هذه ارض جدودنا، دم شهداء، ماشي سلعه في السوق. شوف كي تشوف التحركات، كي تشوف التصريحات، راهم يزحفوا خطوة بخطوة. رانا نهضروا بصح يا ناس، لازم نفهموا الخطر. المغرب راهو دايرنا في الزاوية، ماشي غير على الصحراء الغربية، راه يحوس يرجع الصحراء الشرقية كامل، تندوف بشار حتى لتلمسان، والدولة ما زالت تحسبها لعبه دبلوماسية. يا خويا هذه ارضنا. شوف خويا، الموضوع ما هوش لعب، راه كاين تخوف حقيقي في الدولة، الصحراء الشرقية راهي في الميزان، المغرب قاعدين يخطوا باش يرجعوا التندوف بشار حتى تلمسان، وراه يصرحوا بها بكل وقاحه، هما يديروا خرايط. يا اخي راهي الدولة خايفة وماشي بلا سبب. شفتوا واش صاري؟ المغرب راهو يتغلب في بلاصنا، راهو يقول الصحراء الشرقية هذيك تاعو، تندوف بشار حتى تلمسان، وسمعتوا تصريحاتهم ما بقاش غير كلام دبلوماسي، راهم يخدموا على الارض، حنا قاعدين نتفرجوا. لا يا سيدي، لازم شوف يا خو، رانا في خطر حقيقي، الدولة راها خايفة وعندها الحق تخاف، المغرب راهو يزيد يضغط، واليوم ولا يهدر على الصحراء الشرقية كأنها حق من حقوقه، تندوف بشار تلمسان.